زندگو مردار روانکا وارموتی مات گوهارا ورناو کماشا سلام پیش کنا که آهاوتی ای دروچه وشیانا اما ارسیگی ماتانی فما بچه نت کتک که آتهاری کوتیا بندی گنتو باری آلشتی انچی شما سرپره که بولیدا چطور پتا یک لغمه چی بود او ما دیسی دفتر دفا نشتا او مارا سیرو چی دار شما سیرو چه پادای مسلم جانا آجو کنا بله 5 روز گشتا نه مسلم جانی آجو کتا نه وسی عدالت تاستهی او ما سرکار امی اپیل کنا که مسلم جرمی کتا وسی عدالت بیاری وسی قانون مطابقه عدالت پیشی کن اگر جرمی نکتا خدایی جلده